أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم دعاء قنوت اللهم إنا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل ونثني عليك الخير ونشكرك ولا نكفرك ونخلع ونترك من يفجرك اللهم إياك نعبد ولك نصلي ونسجد وإليك نسعى ونحفد ونرجو رحمتك ونخشى عذابك إن عذابك بالكفار ملحق उम्मीद करता हूँ आप सभी को हमारा वीडियो पसंद आया होगा। अच्छी लगे तो लाइक, शेयर और सब्सक्राइब कर दें। फिर